السلام عليكم مشاهدينا الكرام. نبداو بصلاة السلام على سيدنا محمد صلى الله عليه وسلم. اليوم نشرحوا درس السي او اي. نديرو تمارين عين. ندير الدرس من قبل صفحة 26 و 27 تلميذ السنة الخامسة ابتدائي كاي داكتيفيتي. هنا قالك جون كادري لو كومبليمون دوبجي انديريكت. ما عندها جا دير تسطر على ولا ديرو اون كادري، ديرو مربع ولا تسطر عليه. هنا لا غوم هي هنا قالك لا غوم appartient à ياسين. لا غوم شاه لو سوجي appartient لو فيرب à ياسين هي سي او اي. علاه سي او اي؟ قدامه حرف جر بريبوزيسيون. يانيس في دو سون فرير. هنا يانيس شاه لو سوجي غي دو سون فرير غي هو لو في في لو فيرب دو سون فرير. دو سون فرير شاه سي او اي. علاه قدامه حرف جر. لو فوناك ressemble au renard. لو فوناك شاه لو سوجي ressemble le verbe au renard هو سي او اي. علاه قدامه حرف جر او تاني préposition حرف جر. elle s'occupe de sa sœur. elle sujet s'occupe le verbe de sa sœur هو سي او اي قدامه حرف جر تاع de. هذا نقولوا له préposition. elle profite des vacances d'été. elle sujet profite le verbe des vacances d'été هي سي او اي. فهم سي او اي. هنا جيكري سولون لو موديل. معناتها تحكي تعطيلو غير كيما هذا الموديل هذا اللي درناه. فهمت؟ هنا tu veux un جي قالك نو جو نو فو ريان. ما خصني ماشي خصني والو. هنا tu veux une tartine. اش تقولوا؟ نو جو نو فو ريان. tu mets un manteau. non je ne mets rien. الفيرب هنا شوف فيرب مي ولي مات صرفوه. je ne mets rien. tu vois la voiture là-bas. قالك تشوف السيارة اللي هنا قدامك. non je ne vois rien. قالك ما نشوف والو. je ne vois rien. tu entends la cloche. non je n'entends rien. هنا j'écris la question la question ma ou mon camarade répond avec une phrase négative. دير phrase مهم دير ان phrase كيما هذه وديري لو نيجاتيف تاعها. هنا درنا مثال tu veux un cahier. قلت لك تريد كراس. non je ne veux rien. انا درنا اكزامبل جيبلو كيما هكا. انا اخترت لك اكزامبل نتوما تزيدوا لي زيكزامبل اللي تعرفوا. نروحوا الصفحة الثانية. هنا جو كومبليت بار سوم ولا زيت ولا سوي ولا اي. هنا معناته شنو لو فيرب اتر او لو فيرب اتر او التصريف تاعو جو سوي تي اي لو ال اي نو سوم فو زيت il avec s ولا avec s سون. شنو نديرو هنا؟ هنا جا قالك بونجور فو راهي هنا فو زيت en cinquième année. oui nous شنو نقولو؟ nous sommes aussi dans la même classe. Radia et moi nous sommes nous sommes jumelles. si دليلة elle شنو دايرين هنا؟ il و elle شنو دايرين اي؟ elle est une amie. moi si يوسف شنو نقول je suis le cousin de ناريمان. هنا moi si يوسف je suis le cousin de ناريمان. هنا معناتها تكونوا حافظين لو فيرب اتر. مشاهدينا الكرام بتعرفوا تحلوه اللي تكون حافظ لو اتر لو فيرب اتر وين. je suis tu il ou elle est nous sommes vous êtes il ou elle il avec s ou elle avec s sont. انا داير لهم هنا دوك نروحوا هنا نقولك جو كومبليت بار لو فيرب اتر. ثاني نكمل بلو فيرب ال شتولي elle est seule nous sommes elle oui non حافظ le verbe être. nous sommes 10. elles sont 4. tu es avec elle. il est avec moi. je suis avec toi. vous êtes avec nous. هنا تيا
complète avec le pronom sujet adiko. Tu as une jolie trousse. Tu as une jolie trousse. هنا a un beau vélo. a un beau vélo عفوا un beau vélo. هنايا هذا الفيرب معناتها avoir. هذا جيت يا إلى nous avons vous avez avec اس ولا avec اس هنا ان معناتها شهي il دايرينها il ولا ال ان elle on elle avec اس on أيوين وهنايا افي معناتها vous nous avons j'ai un petite sœur il a un bon vélo elle a une petite maison vous avez une grande école nous avons un stade dans notre quartier j'ai une petite sœur هنايا est-ce que نصرفوا le verbe avoir est-ce que tu as des animaux domestiques à la maison oui j'ai deux chats j'ai نديرو deux chats ma sœur ترجع ma sœur نعوضوها ب elle ma sœur نعوضوها ب elle تولي elle a un perroquet هنايا mes deux frères معناتها il راهم جماعة زوج mes deux frères il avec اس il a mes deux frères ont un chien le vendeur tu veux prendre ce fenêtre Tania non maman ni st ni تولي elle n'est pas d'accord elle a peur des animaux sauvages maman la maison est petite nous avons معناتها تولي هنا nous n'avons pas de place مشاهدينا الكرام كانت هذا شرح الصفحة 26 27 تلاميذ السنة 5 ابتدائي نلتقي في فيديو قادم إن شاء الله مع السلامة